اسلام عليڪم ناظرين، بجيٽ اسپيشل ۾ ڀليڪار ۽ اسان سان گڏ جيڪي مختلف گيسٽ موجود آهن انهن سان ڪچهري ڪنداسين. بجيٽ پيش ٿي وئي آهي نئين مالي سال لاء 17,573 ارب روپين جي ناظرين اها وفاقي بجيٽ آهي جيڪا پيش ڪئي وئي آهي. پوسٽ ڪانفلڪٽ بجيٽ آهي. اوهان سڀني کي ضرور اسان سڀني کي اها خبر آهي ته پاڪستان ۽ ڀارت وچ ۾ جيڪو هي ماحول رهيو آهي تمام گهڻي ڇڪتاڻ ۽ ٽينشن وارو هو جنهن کان پوء سيز فائر ٿيو. هي پوسٽ ڪانفلڪٽ بجيٽ آهي ۽ پوسٽ ڪانفلڪٽ بجيٽ به آهي ۽ گڏوگڏ I M F جي بجيٽ به آهي ته ڪجهه نوان ٽيڪس لڳا آهن، ڪجهه معمولي رليف ٻڌايو پيو وڃي جيڪو پگهاردار طبقي کي ملندو، ڪو گهڻو رليف ڪونهي. اڳ اهي اطلاع سامهون آيا ته صرف 6% ان ۾ واڌ ڪئي ويندي جنهن کان پوء اهو جڏهن جيڪا تجويز آهي اهو وزيراعظم صاحب جي سامهون آئي ته انهن ان کي رد ڪيو آهي ۽ 10% واڌ ٿي آهي. هاڻي پگهاردار طبقي جي لاء 1 کان 22 گريڊ تائين ٻڌايو پيو وڃي ته هي واڌ اپلاء ٿيندي، ان کان سواء ڄاڻايو پيو وڃي ته پينشنز ۾ 7% واڌ ٿيندي، ان کان سواء جيڪي ٻيون ڪجهه خبرون سامهون اچن پيون ته وفاقي بجيٽ ۾ دفاع لاء 2550 ارب رپيا مختص ڪيا ويا آهن، ترقياتي پروگرامن لاء 1000 ارب رپيا رکڻ جي تجويز آهي، صوبن جي ٽيڪس اوڳاڙي جو جيڪو هدف مقرر ڪيو ويو آهي هيل اهو 8206 ارب رپيا رکيو ويو آهي، ان کان سواء ناظرين. سکر حيدرآباد موٽر وي جي اڏاوت لاء 15 ارب رپيا مختص ڪيا ويا آهن، مٽياري مورو ۽ رحيم يار خان ٽرانسميشن لائين لاء 1 ارب رپيا، ڪراچيء کان چمن تائين 813 ڪلوميٽر نئون روڊ ٺاهڻ لاء 100 ارب رپيا مختص ڪيا ويا آهن. ان کان سواء ناظرين 1 ڪروڙ 20 لک ٻارڙن کي تعليمي وظيفا فراهم ڪيا ويندا، ڄاڻايو پيو وڃي ته ساليانو اهي ماڻهو جيڪي 6 لک رپين کان وڌيڪ پئسا ڪمائين ٿا انهن مٿان ڪو ٽيڪس نه لڳندو، 6 لک روپين کان جيڪي 6 لک روپين کان 12 لک روپين تائين جن جي پگهار هوندي انهن مٿان جيڪا ٽيڪس جي شرح آهي اها 5% کان گهٽ ڪري 2.5% ڪئي وئي آهي جڏهن ته اهي ماڻهو جيڪي 22 لک روپين کان وڌيڪ ساليانو پگهار کڻن ٿا انهن جي لاء جيڪا ٽيڪس جي شرح آهي اها 15% کان گهٽائي ڪري هاڻي 11 تائين آندي وئي آهي. ان سميت ناظرين کوڙ تجويزون آهن، کوڙ مامرا آهن جن تي اڄوڪي جيڪي اسان جي پينل ۾ ايڪسپرٽس موجود آهن انهن سان گفتگو ڪنداسين. اڄوڪي پينل ۾ مون سان گڏ گفتگو جي لاء موجود آهن ناميارا اڪانومسٽ آهن مون سان گڏ موجود آهن ڊاڪٽر ايوب مهر صاحب وڊيو لنڪ ذريعي انهن جا ڪيو پروگرام ۾ شرڪت ڪئي آهي. ان کان سواء ناظرين مون سان گڏ موجود آهن سينيئر ايگريڪلچرسٽ آهن آبادگار اڳواڻ آهن ذوالفقار يوسفاڻي صاحب وڊيو لنڪ ذريعي اڄوڪي پروگرام جو حصو آهن ۽ سلمان شاهه صاحب مون سان گڏ موجود آهن پاڪستان جا فارمر ڪيئر ٽيڪر فائننس minister به رهيا آهن ۽ پنجاب جي سي ايم جا فائننس واري مامرن تي سيڪريٽري به رهي چڪا آهن ايڊوائزر رهي چڪا آهن ۽ ان کان سواء ناظرين سينيئر اڪانومسٽ آهن اڄوڪي پروگرام ۾ اهي به مون سان شريڪ آهن. اوهان سڀني کي ڀليڪار، اوهان سڀني جي مهرباني اوهان گفتگو جي لاء وقت ڪڍيو ۽ سڀني کي ڀليڪار چوندم. ڊاڪٽر ايوب مهر صاحب آپ سي گفتگو کا آغاز ڪرون گي. آء هوپ ڪي آپ ني ضرور وو ڊاڪيومينٽ ڀي ديک ليا هوگا، بجيٽ اسپيچ آپ ني ضرور سني هوگي. انيشل ايڪسپريشن ڪيا هي آپ کا بجيٽ ڪي حوالي سي؟ ڊاڪيومينٽ ڀي ريويو ڪر ليي هين اور اسپيچ تو يقينن سب لوگ سنتي هين مين ني ڀي سني هي ليڪن مين اسپيچ سي زياده هميشه ڊاڪيومينٽ پي زياده ڪرتا هون ڪيونڪه اسپيچ جو هوتي هي اس مين ٿوڙي سي پوليٽيڪل ايليمينٽس ڀي هوتي هين سابقه حڪومتون کا ذڪر ڪيا جاتا هي آني والي پروگرامس کو زياده ڊسڪس ڪيا جاتا هي. مين ڊاڪومينٽس پي ذرا فوڪس ڪرون گا. اس مين آپ سي پهلي ڀي ڊسڪس هوا ٿا لاسٽ پروگرام مين ڪي ڪيا ايڪسپيڪٽيشن هي جب آپ ني پوڇا ٿا تو مين ني ڪها ٿا يي غير روايتي سا ٿوڙا سا بجٽ مجهي لگ رها هي. اس مين بلڪل ايڪ چيز تو ڪنفرم هو گئي ڪي اس دفعا فگرز پر يا ٽارگيٽس ڪي بجائي جو ميجر چينج نظر آئي هي آپ ڪو ياد هوگا ڪي I M F ني آخر مين 11 ايڊيشنل ڪنڊيشنز رکي ٿي ڪي آپ ڪو يي ڀي ڪمپليٽ ڪرني هي يي ڀي فلفل ڪرني هي. تو ان ڪنڊيشنز ڪي حساب سي اس مين زياده گورننس سي رليٽيڊ چينجز ريڪمنڊ ڪي گئي ٿي وو ڪي گئي هين وو سب چيزين انڪارپوريٽ ڪي گئي هين جو فوڪس ڪيا گيا هي وو اعداد و شمار ڪي بجائي اس دفعه جو چيز نظر آئي وو ايڊمنسٽريٽو ميئر پي زور ديا گيا هي ايف بي آر ڪي ري اسٽرڪچرنگ ڪسٽم ڊيوٽيز مين ايڊمنسٽريٽو ميئرز I ٽي ڪا استعمال زياده نئي ٽيڪس فائن نئي ٽيڪس پيئرز ڪو ڍونڍني ڪي ليي بينڪنگ ٽرانزيڪشنز پر پهلي ڀي بهت زياده ٽيڪسز ٿي ليڪن اب نان فائلرز ڪي ليي تو بهت مشڪل بنا ديا گيا هي ليڪن فائلرز ڪي ليي ڀي ايون جو 15% ٽيڪس ٿا اس ڪو بڙها ڪر 20% ڪرني ڪي پرپوزل the گئي هي تو يي ايڊمنسٽريٽو ميئرز پي زياده ڊپينڊ ڪيا گيا هي باقي جو چيزين هين ڪي جو فگرز آتي هين اس مين جو مين ايڪسپيڪٽ ڪر رها ٿا ڪي ڊفينس مين شايد بهت بڙا جمپ آئي گا بهت بڙا جمپ بهرحال نهين آيا ڪيونڪه اگر پرسنٽيج ڪي حساب سي ديکين تو ڊفينس ڪا جو سائز هي وو 14.5% آف ٽوٽل بجٽ آئوٽ لي ٿا لاسٽ ايئر اور اس سال ڀي وو 14.5% ايگزيڪٽ وهي بن رها هي ڪيونڪه آئوٽ لي بڙها هي تو حجم بڙها هي بجٽ ڪا. तो उसके हिसाब से डिफेंस एक्सपेंडिचर भी उसी 14.5% के हिसाब से बढ़ा दिए गए हैं, जो बजट डॉक्यूमेंट्स जो चीज़ शो कर रहे हैं। जो चीज़ समझने वाली है, जिसको मैं समझ रहा हूँ कि उसके नोटिफिकेशन आएंगे तो उसके बाद पता लगेगा, एक्साइज ड्यूटीज पर बहुत जोर दिया गया है इस टैक्स में। स्पीच में भी जिक्र किया गया है, डॉक्यूमेंटेशन में भी फोकस किया जा रहा है। देखिए, excise duty, general sale tax और कस्टम ड्यूटीज जो होती हैं इम्पोर्ट पर, ये इनडायरेक्ट टैक्सेस हैं और इनका इनडायरेक्ट टैक्सेस का साइज बढ़ाने का मतलब ये होता है कि आप इन्फ्लेशन को इनवाइट कर रहे हैं, इन्फ्लेशन फिर बढ़ेगा मजबूत। और उसमें ये जो एक्साइज ड्यूटी है और कस्टम ड्यूटी है, इसको हम टैक्स नहीं कहते, इसको ड्यूटी कहते हैं। ड्यूटी इसलिए कि इससे टैक्स के बजाय इसको ड्यूटी का लफ्ज कह रहे हैं कि इससे कॉस्ट बढ़ जाती है प्रोडक्ट की। फर्क सिर्फ इतना है कि एक्साइज ड्यूटी जो है वो जो हमारे डोमेस्टिकली जो चीज़ें प्रोड्यूस होती हैं, हमारी फैक्ट्रीज में जो चीज़ें प्रोड्यूस होती हैं, उन पे जो ड्यूटी लगती है वो एक्साइज ड्यूटी है। और जो चीज़ें हम इंपोर्ट कर रहे होते हैं, दूसरे मुल्कों से मंगवा रहे होते हैं, उन पे भी वही ड्यूटी लग रही होती है, वो इम्पोर्ट ड्यूटी है। यहाँ एक डाइकोटोमी नज़र आ रही है, बिल्कुल रिवर्स एक डायरेक्शन नज़र आ रही है। एक्साइज ड्यूटी को बढ़ाने की बात की गई है बहुत सारी चीज़ों पर, लेकिन कस्टम ड्यूटीज पर बहुत सारी चीज़ों पर छूट की बात की गई है। तो ये मेरी समझ से बालातर है कि आप इम्पोर्टेड प्रोडक्ट को अगर प्रमोट करना चाहते हैं तो लोकल प्रोडक्शन को डिस्करेज क्यों कर रहे हैं? लोकल प्रोडक्शन को तो इनकरेज करना चाहिए, प्रोडक्शन बढ़नी चाहिए। लोकल जो इन्वेस्टर्स हैं, जो हमारी फैक्ट्रीज हैं, जो एम्प्लॉयमेंट क्रिएट कर रही हैं हमारी मुल्क में, उनको इनकरेज करना चाहिए था। लेकिन फोकस एक्साइज ड्यूटी पर किया जा रहा है। इनकम टैक्स के स्लैब में मामूली सा रिलीफ दिया गया है 70% को 2.5% के करीब। लेकिन उसके साथ साथ आप देखें, जो इन्फ्लेशन का फिगर बताया गया था वो तो पूरे साल का था, इस हिसाब से 10% का रेज दिया गया है सैलरी में। तो उससे जो चीज़ें नज़र आ रही हैं, वो नज़र ये आ रहा है कि फोकस अभी भी इनडायरेक्ट टैक्सेस पर होगा। लेकिन इनडायरेक्ट टैक्सेस में मैकेनिज्म ये कर दिया गया है कि इंफॉर्मेशन टेक्नोलॉजी को यूज़ किया गया है, एडमिनिस्ट्रेटिव मेजर्स को यूज़ किया गया है। अब इस तरह से होगा कि जो सुपर स्टोर्स हैं, चेन स्टोर्स हैं, रिटेलर्स हैं, होलसेलर्स हैं, उनके लिए बहरहाल ये एक सख्त इन्वायरमेंट हो जाएगा कि वो इस तरह से इसको कॉप अप कर पाएंगे। जाहिर है कोई एस्केपिज्म नहीं है, लेकिन उनके साथ हरासमेंट भी नहीं होनी चाहिए। ये इस बजट का मैं समझता हूँ कि जो चीज़ जो समझ आ रही है वो ये है कि इनडायरेक्ट पर फोकस है, इन्फ्लेशन तो बढ़ेगा। दूसरी चीज़ ये कि एडमिनिस्ट्रेटिव मेजर जो हैं वो थोड़े से हार्श लग रहे हैं कि उसको हार्श मेजर ज़रूर लें, लेकिन उसमें ये है कि टैक्स कलेक्शन के लिए जिन पर टैक्स बनता है उससे लें, उसके साथ अपनी टैक्स मशीनरी को भी चेंज करना होगा कि वो सिर्फ हरासमेंट ना करें, टैक्स कलेक्ट करें, हरासमेंट ना करें। ठीक ठीक डॉक्टर साहब, आपकी बात को आगे बढ़ाऊंगी। मेरे साथ जुल्फ़िकार यूसुफानी साहब भी हैं, सलमान शाह साहब भी हैं। सलमान शाह साहब, मेरी आवाज़ आप तक पहुंच रही है? शाह साहब, आप मुझे सुन रहे हैं? मेरी आवाज़ आप तक पहुंच रही है? नाज़रीन, राब्तो करण जी कोशिशि कयूं था सलमान शाह साहब सां ऐं उन्हनि खां बि ज़रूरु राय वठंदासीं हिन बजट ते। मूंसां गॾु ज़ुल्फ़िकार यूसुफाणी साहब बि मौजूदु आहिनि। ज़ुल्फ़िकार यूसुफाणी साहब, अव्हां कीअं ॾिसो पिया हिन बजट खे? डॉक्टर अयूब भाई साहब सम्झनि पिया त ही जेको बजट आहे इनडायरेक्ट टैक्सिस ते फोकस नज़र अचे पियो, इन करे जेका महांगाई आहे उहा असांखे वधंदे नज़र ईंदी। गॾोगॾु इहा ॻाल्हि बि कनि पिया त जेके एडमिनिस्ट्रेटिव मेजर्स वरिता पिया वञनि इन बजट में, उन्हनि ते बि फोकस नज़र पियो अचे त उहे तमामु घणा हार्श आहिनि, त काफ़ी सेक्टर्स लाइ ही जेको बजट हूंदो उहो ॾुखियूं ख़बरूं खणी ईंदो। ज़राअत ते बि ॻाल्हाईंदासीं। अव्हीं ओवरऑल बजट खे कीअं पिया ॾिसो ऐं ज़राअत लाइ जेके साम्हूं अचनि पियूं शयूं त 4 अरब रुपया रखिया विया आहिनि, कीअं पिया ॾिसो हुन मां सॼी सूरत हाल खे? महिरबानी। पहिरीं त इहा खिलण जी मुक़ाम आहे त ज़राअत जंहिं सिर्फ़ कणिक में 220 अरब रुपया, 2.2 ट्रिलियन जेको आहे नुक़सानु कयो आहे सिर्फ़ कणिक जे फसल में, उन जे लाइ सिर्फ़ 4 अरब रखिया। इहा हिकिड़ी खिलण जे बराबरि ॻाल्हि आहे, छो जो महसूसु त इहो कयो पियो वञे त जंहिंजी ग्रोथ 6.5% मां घटिजी 0.5% ते अची वई आहे, उन शोबे लाइ हिकिड़ो ख़ासि पैकेज ॾिनो वेंदो उनखे रिवाइव करण लाइ, उन जे बदिरां उनखे सिर्फ़ 4 अरब रुपया ॾेई आउं सम्झां थो हुन सां मज़ाक कयो वियो आहे। असांजो जेको सिर्फ़ कपह में जेको असां इम्पोर्ट कयो आहे उहो 2 बिलियन डॉलर जो कयो आहे। तव्हां सोचो त इहा 2 बिलियन डॉलर सिर्फ़ असांजी ज़राअत खे सही रिलीफ ॾेई करे उनखे सही रुख ते आणे करे तव्हां इहे 2 बिलियन डॉलर्स बचाए सघिया थे, तव्हां इहो 2.2 ट्रिलियन जो जेको नुक़सानु हो इनखे कवर करे सघिया थे। ज़राअत जेको واحد شعبو آهي جيڪا هن حڪومت جي دوران سڀني کان وڌيڪ لاس ۾ ويو آهي ۽ تقريبن نيگيٽو گروٿ ڪئي وئي آهي. پوائنٽ 5% کي ته آئون مڃان ئي ڪونه ٿو، اها نيگيٽو گروٿ آهي. ۽ توهان کي هڪڙي ڳالهه آئون ٻڌايان ته زراعت ۾ جيڪو هوندو آهي سي اگر اسان لک روپيا ڪنهن فصل تي لڳايون ٿا ته ان مان 5 to 10% اسان جو اگر پرافٽ آهي ته بقايا جيڪي 95% ۽ 90% هوندا آهن اها اسان جا نيڪسٽ ڪراپ ۾ انويسٽ ٿيندا آهن. جڏهن اسان نيگيٽو ۾ هليا وياسين ۽ اسان نفعي جي جڳهه تي نقصان فصل ۾ ڪمايو، جيئن ڪڻڪ ۾ ڪپهه ۾ اسان نقصان آندو، ته ان جي اسان کي نيڪسٽ ڪراپ لاء پئسا نه بچيا. ۽ ٻي ڳالهه اها آهي ته اگهه نه ملڻ جي ڪري ٿيڻ جي ڪري ڪار ان فصل کي پوکڻ لاء به آماده ڪونهي، ته ان کي ريورس ڪرڻ لاء ته توهان کي هڪڙو بهترين پيڪيج آڻڻ گهرجي ها آبادگارن لاء، انهن لاء ڪو رليف پيڪيج هجي ها، انهن لاء ڪو اسپيشل ميئرز هجن ها تاڪه آبادگار وري ڪڻڪ پوکين، آبادگار وري ڪپهه وڌيڪ پوکين. ڇا ڪيو ويو آهي؟ ٺيڪ آهي سيلز ٽيڪس جيڪو ڪپهه تي جيڪو هو اهو امپورٽ تي جيڪو هو هاڻ اهو جيڪو آهي امپورٽ تي ڪونه هو، صرف لوڪل تي هو، هاڻ اهو امپورٽ تي به لڳايو ويو آهي. اهو آبادگارن کي ته ڪو رليف نه ڪيو ويو، ٺيڪ آهي انهن کي برابر ڪيو ويو ليڪن ڪو رليف نه ڏنو ويو. ان جي جڳهه تي اگر رليف ڏنو وڃي ها ته آبادگار ڪڻڪ ڪپهه وڌيڪ پوکين ها ۽ ڪپهه وڌيڪ پوکڻ جي ڪري توهان جو جيڪو بل 2 ارب ڊالر جو جيڪو امپورٽ جو آهي اهو بچي پوي ها. ته آئون سمجهان ٿو آبادگارن سان ته وڏي مذاق ڪئي وئي آهي. ها اهو چوڻ ته اسان آبادگارن تي انڪم ٽيڪس به جيڪو آهي اهو سڀ انڊسٽريلسٽ ۽ جيڪو آهي واپارين جي برابر ڪري ڇڏيو ته ان چوڻ سان ڇا توهان ڪو وڏو انقلاب آڻي ڇڏيو آهي؟ ڪو انقلاب ڪونهي. توهان زراعت جيڪي پنهنجي مرڻ واري اسٽيج تي اچي وئي آهي، تمام بري حالات ۾ آهي، ان کي توهان کي ريوائيو ڪرائڻو هو. هن بجيٽ ۾ توهان کي اسپيشلز انهن کي جيڪي آهن پيڪيجز ڏيڻا هئا، اسپيشل سبسڊيز ڏيڻيون، ان جي جڳهه تي توهان اهو اعلان ڪيو آهي ته اسان ان تي ٽيڪس لڳائي ڇڏيو آهي. ٽيڪس ڏيڻ کان اسين ڪڏهن ڪونه ٿا ڀڄون. اسين ڪمائينداسين ته اسين ٽيڪس ڏينداسين، پر جيڪو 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 طبقو جيڪو شعبو جيڪو آهي اهو کربن روپين جي نقصان ۾ هليو ويو آهي، جنهن جا آبادگار روئين پيا، اهي پريشان آهن ته بابا اسان جي ته توهان سڄي معيشت تباهه ڪري ڇڏي آهي. جيڪو زراعت جيڪو ريڙهه جي هڏي جو رکي ٿو ڪردار، اهو هن حڪومت جي دور ۾ بلڪل پٺتي هليو ويو آهي. ان جي صرف وجه اها آهي ته هن جون نيگيٽو پاليسي آهن. مون پهرين توهان کي هڪڙي پروگرام ۾ ٻڌايو ته جيڪو انڊيڪس جيڪو مهنگائي جو گهٽيو آهي اهو صرف زرعي اجناس جي ڪري آهي. تمام زرعي اجناس جا ريٽ جيڪي آهن اهي ايترا ڪريل آهن، ايترا ڪريل آهن جو ان سان آبادگارن جي اصل جيڪي لاڳت آهي اها نٿي نڪري ۽ حڪومت ان تي دوهيل پئي وڄائي. ته اسان جيڪو آهي وڏو انقلاب آڻي ڇڏيو آهي، اسان جيڪو آهي مهنگائي ختم ڪري، بابا مهنگائي جيڪر عوام لاء ختم ٿئي ٿي ته اها ته آبادگارن لاء به ٿئي ٿي، 60% ته اهي به توهان جي معيشت جو توهان جي ملڪ جو حصو آهن، پر ڇا اها ان ڪاسٽ تي ختم ٿيڻ گهرجي ته آبادگار تباهه ٿي وڃي، زراعت تباهه ٿي وڃي؟ زراعت هن وقت تمام ڏکي فيز مان گذري رهي آهي ۽ زراعت سان اهي حالات آهن توهان کي بازارن ۾ رونقون ڪونه ٿيون ڏسڻ اچن. توهان ڏسندا ته هن وقت حالات تمام خراب آهن، توهان پڇو گاڏين وارن کان هر جڳهه تي جيڪو آهي اهو ڪونهي ماڻهن وٽ خريداري جي قوت ڪونهي ۽ وڌ کان وڌ جيڪي خريداري آهي اهو زرعي پيشو ماڻهو ڪندو اهو ها باقي توهان جيڪر جيڪو ريئل اسٽيٽ انڊسٽري کي توهان فوائد ڏنا آهن ۽ ان کي فائدا ڏنا آهن ۽ ٽيڪسز ختم ڪيا آهن ته اهو توهان ڪهڙو ڪيو آهي بليڪ مني کي وري توهان اڃا وڌيڪ مضبوط ڪندا. بليڪ اڪانامي کي مضبوط پيا ڪريو، جيڪو توهان جو توهان جي معيشت جي ريڙهه جي هڏي آهي، جيڪا توهان جي معيشت کي ڪڪ اسٽارٽ ڏئي سگهي ٿي اها زراعت آهي، ان کي توهان رليف ڏيو ها ته اڄ هي توهان جو بجيٽ جيڪو آهي اهو هڪڙو انقلابي بجيٽ هجي ها، پر آئون سمجهان ٿو ته زراعت جي حساب سان اڄ ڪارو ڏينهن آهي، زراعت کي ڪا به قسم جي رليف نه ڏني وئي آهي، مذاق ڪيو ويو آهي، زراعت لاء ٻه چار اکر ڳالهايا ويا، ان ۾ به ڪو رليف ڪونه هو، ڪا انهن سان ڪا همدردي ڪونه ڏيکاري وئي ته هو هيڏي وڏي ڪرائسس ۾ آهن، ڪڻڪ لاء ڪا پاليسي نه ڏني وئي، ڪپهه لاء ڪا ميجر پاليسي نه ڏني وئي، توهان جي رائيس لاء ڪا ميجر پاليسي، شگر ڪين توهان جو سڀ ڪراپ ميجر ڪراپ توهان جا سڀ جيڪي آهن اهي توهان جا مائنس ۾ ويا آهن، توهان جا نيگيٽو گروٿ ۾ ويا آهن، انهن جي پروڊڪشن گهٽي آهي، توهان انهن لاء ڇا ڪيو آهي؟ ڪو به اعلان نه ڪيو آهي. زراعت لاء ته آئون سمجهان ٿو اڄ ڪارو ڏينهن آهي، هي بجيٽ جيڪو آهي زراعت لاء ڪو به ان ۾ انقلابي قدم نه کنيو ويو آهي، جنهن جي لاء آئون سمجهان ٿو ته اسين زرعي پيشه ماڻهو تمام سخت پريشان آهيون ته اگر زراعت جا اهي حالات رهيا ته اسين اڳيون ڪراپ ڪونه ٿا پوکي سگهون، اڳئين سال توهان وٽ فوڊ ڪرائسز هوندو، توهان جي جيڪي فوڊ سيڪيورٽي جي ضمانت آهي اهو توهان جي ڪڻڪ جي فصل آهي، اها توهان وٽ آبادگار پوکڻ لاء تيار ڪونهي. توهان سوچيو ته اگر آبادگار 25% اهو نٿو پوکي ته ڪيڏانهن ويندا؟ ظاهر آ جيڪا اوور آل معيشت جو جيڪو دارومدار هجي ٿو ڪرنگهي جي هڏي جي حيثيت هجي ٿي زراعت جي ۽ ان انتهائي اهم شعبي جي لاء 4 ارب رپيا جيڪي رکيا ويا آهن اهو مذاق ڪيو ويو آهي هڪ وڏي مذاق آهي هڪ ڪارو ڏينهن هوندو زراعت سان تعلق رکندڙ سمورن ماڻهن جي لاء ۽ ظاهر آ ملڪ جو جيڪو هلندڙ اسين ڏسون ٿا ته جيڪا ڊپينڊنس آهي اها زراعت تي آهي اسان جو ملڪ زرعي ملڪ آهي ۽ ان زرعي ملڪ هوندي هي جيڪو مامرو آهي اهو بلڪل ڳڻتي جوڳو آهي. آپ ڪيا ڪهنا چاهينگي ڊاڪٽر ايوب صاحب آپ اس پر وو ايڪ بات ڪهه رهي هين ڪي هم مسلسل يه سنتي هوئي آ رهي هين ڪي پيپرز مين تو اسٽيبلٽي هي معيشت ڪي لحاظ سي ليڪن گرائونڊ ڪي جو صورتحال يوسفاني صاحب بتا رهي هين يا مختلف جن سيڪٽرز ڪا آپ ني ڀي ذڪر ڪيا ڪي وو لوگ بتا رهي هين وهان پر تو اسٽرگل هي تو پھر يه جو اسٽيبلٽي اور يه جو گيپ هي ڪيا ڪهين گي ڪيسي آپ اس ڪو بتائين گي؟ ناديه ڪامن مين جو هي اس ڪي نزديڪ يه بڙا امپورٽنٽ ڪوئسچن هوتا هي يه اڪثر ڊبيٽس مين مجھ سي ڀي پوڇا جاتا هي ڪي اگر ميڪرو اڪنامڪ اسٽيبلٽي هي استحڪام هي اور ميڪرو اڪنامڪ انڊيڪيٽر ايڪ روزي پڪچر ڀي the رهي هين تو سوشل لائف مين ڪيون نظر نهين آ رها ان امپلائمينٽ ڪيون هي پاورٽي ڪيون هي لوگون ڪو هائوسنگ ڪي سيڪٽر مين گهر نهين بنا پا رهي لوگ تنخواهون مين گذارا نهين هو پا رها سوشل انڊيڪيٽرز مين يه ميڪرو اڪنامڪ اسٽيبلٽي ريفليڪٽ ڪيون نهين ڪر رهي. ابهي ذوالفقار صاحب ني جن چيزون ڪي طرف بات ڪي هي جن اشاره ڪيا هي مين لاسٽ پروگرام مين ديکهي مين ني اپني خدشه شو ڪيا ٿا اظهار ڪيا ٿا خدشي ڪا ڪي ايڪسپينڊيچر ڪو ميٽ ڪرني ڪي ليي 40% ڪي قريب تو همارا ڊيٽ سروسنگ مين جا رها هي نا ڪيونڪه خرچه ان اخراجات ڪو ميٽ ڪرني ڪي ليي مين ني خدشه ظاهر ڪيا ٿا ڪي گورنمينٽ دو چيزون پي ڪٽ لگائي گي ايڪ سيلريز ڪا بجٽ اور دوسرا سبسڊيز سيلري مين ديک ليا ڪي بلڪل اب ڪليئر هو گيا هي ڪي 10 محڪمي آئيڊنٽيفائي ڪيي هين جهان جهان ڊائون سائزنگ ڪي جائي گي 10 محڪمون مين دوسري چيز يي ڪي سبسڊيز ڪا مين ني آپ ڪو ايڪ شو ڪيا ٿا ڊيٽا ڀي مين ني ڪمپيئر ڪيا ٿا ديکين يورپين يونين مين مور دين 60% آف ٽوٽل بجٽ جو هي سبسڊيز پي خرچ هوتا هي يو ايس اي مين يي 65% سي زياده هي يو ڪي مين ملائيشيا مين انڊيا مين ٽرڪي مين more than 40% of budget subsidies P جاتا هي جاپان مين تو يي 80% هي 80% سبسڊيز مين جاتا هي يي سبسڊيز ڪهان يوز هوتي هين يي ايگريڪلچر مين يوز هوتي هين يي آر اينڊ ڊي مين يوز هوتي هين انڊسٽري ڪي آر اينڊ ڊي مين يي مينوفيڪچرنگ مين يوز هوتي هين سبسڊيز ڪي ذريعي ان ڪي اڪانومي ڊيولپ هوتي هي گرو ڪرتي هين وهان انوويشنز هوتي هين ايڪسپورٽيبل هوتي هين ان ڪي انڊسٽري بنتي هي ڪمپيٽ ڪرتي هين ان ڪا ايگريڪلچر اور مينوفيڪچرنگ سيڪٽر پاڪستان مين اب ديکين يي پاڪستان مين ڪيا هوا وهي ڪٽ لگايا گيا جو مين ني جس ڪا خدشه ظاهر ڪيا ٿا اس مرتبه سبسڊيز ڪا ٽوٽل جو بجٽ هي اس بجٽ مين وو ليس دين 7% هي اب اگر انڊيا مين 40% هي تو ميرا فارمر جو هي وو 7% پي اور وو 7% صرف فارمرز ڪا نهين ايگريڪلچر ڪا نهين اس مين انڊسٽري ڀي شامل هي اس مين جو پاور اور انرجي ڪي اداري هين ڪي اليڪٽرڪ اور دوسري اداري ان ڪي سبسڊيز ڀي شامل هي سب ملا ڪي ليس دين 7% بن رها هي جب آپ فرٽيلائزر پر ايگريڪلچر ڪو سبسڊيز نهين the پا رهي، انرجي پي نهين the پا رهي، پيسٽي سائيڊ پي نهين the پا رهي، ڪيميڪلز پي نهين the پا رهي تو پھر آپ گندم ڪي پرائس ڪو ريگوليٽ ڪيون ڪر رهي هين ڪي اس سي زياده پرائس نه هو، آپ ڪاٽن ڪي اور شوگر ڪين ڪي پرائس ڪو ريگوليٽ ڪيون ڪر رهي هين، آپ ان ڪي جو آئوٽ پٽ هي اس ڪي تو پرائس ريگوليٽ ڪر رهي هين ليڪن جو ان پٽس هي جو ان ڪي اخراجات هين اس پر آپ ڪوئي سبسڊيز پرووائيڊ نهين ڪر رهي، مين ني تو آپ ڪو انٽرنيشنل ڊيٽا ديا هي ڪي يورپين يونين مين 40% سي زياده هي، يو ايس اي جيسي ڪنٽري جو لبرل ڪنٽريز ڪهلاتي هين جو ڪهتي هين بزنس مين انوالو ڪوئي انٽروينشن نهين ڪرتي وو 60% سبسڊيز the رهي هين انڊيا مين مور دين 40% سبسڊيز هي هماري يهان ليس دين 7% هي اور اس سال مزيد اس پي ڪٽ لگايا گيا هي سبسڊيز ڪا تو يه ايگريڪلچر ڪا جو يه ايگريڪلچر ڪا نهين يه مينوفيڪچرنگ ڪا ڀي يهي ڪرائسز هي ايگريڪلچر ڪا خاص طور پي اس ليي هي ڪي مينوفيڪچرنگ مين سبسڊيز نهين the رهي ايڪ اشو هي ايگريڪلچر مين دو باتين هو جاتي هين ايڪ تو آپ سبسڊائز نهين ڪر رهي دوسرا آپ اس ڪي جو آئوٽ پٽ ڪي پرائس هي گندم ڪي، شوگر ڪين ڪي، رائس ڪي، ڪاٽن ڪي آپ پرائس ڀي ريگوليٽ ڪرتي هين اس پرائس ڪو بڙهني نهين ديتي ايڪ حد سي زياده تو وهان تو يه ڊبل مسئله هو جاتا هي نه دو مسئلي هو جاتي هين وهان تو يه بهت سيريس مسئله هي سبسڊيز ڪا ڪم ڪرنا اور سيلريز ڪا آپ ني ديک ليا 10 محڪمون مين ڊائون سائزنگ ڪي جا رهي هي پينشن ڪي ليي يڪا يڪ بلڪل ڊائريڪٽلي اچانڪ اعلان ڪر ديا گيا ڪي اب پينشن 10 سال سي زياده ڪسي ڪو نهين ملي گي. ديکين هم سب جانتي هين جس انوائرمينٽ مين رهتي هين ڪي جو ينگ مين هوتي هين جب وو اپنا پروفيشن جوائن ڪرتي هين نا جب جاب ڪرتي هين امپلائمينٽ مين آتي هين تو بهت ساري لوگ پرائيويٽ سيڪٽر مين جاتي هين ڪيونڪه پرائيويٽ سيڪٽر مين هينڊسم اڇي ارننگ ان ڪو مل رهي هوتي هي ڪڇ لوگ هوتي هين جو رسڪ نهين لي پاتي وو گورنمينٽ سيڪٽر ڪو پريفر ڪرتي هين ڪي هم رسڪ نهين لي سڪتي همين اپني فيملي ڪو ديکتي هوئي ايڪ فڪس امائونٽ چاهيي گرنٽي چاهيي. कि वो मिलता रहेगा, हमारे दूसरे अखराजात भी मीट होते रहेंगे और लाइफ टाइम पेंशन भी मिल जाएगी। उन्होंने कम सैलरी पर गवर्नमेंट की जॉब अडॉप्ट कर ली। अब आप अचानक उनको बता रहे हैं कि हम तो डाउन साइजिंग करने जा रहे हैं। अचानक जब उनके पास कोई और ऑप्शन नहीं रहा, 10-20 साल वो गुजार चुके हैं, तो डाउन साइजिंग की बात की जा रही है, पेंशन की बात की जा रही है कि 10 साल से ज़्यादा पेंशन भी नहीं मिलेगी। उनका तो कैरियर खत्म हो गया है ना। देखिए, तो ये इस तरह के इकदाम लेना, ये सिर्फ इकोनॉमिक का इशू नहीं है, ये सोशल इशू भी है। एग्रीकल्चर में खासतौर पर मैं सोशल इशू हमेशा बात करता रहा हूँ। देखिए, सैलरी क्लास जो है, शहर में जो बिजनेसमैन है वो डेली इनकम कमा रहा है, जो सैलरी पर्सन है उनको साल में 12 तनख्वाहें मिल रही हैं। एग्रीकल्चर में जो फार्मर है, जो मेरा फार्मर है, मैंने उसको देखा, उसको साल में दो दफ़ा इनकम होती है, दो क्रॉप पर। उसकी पूरी सोशल प्लानिंग जो होती है ना लाइफ की, वो उसका कैश फ्लो दो क्रॉप पे होता है। वो घर में बजट बना रहे होते हैं, घर बनवाना है, कंस्ट्रक्शन करनी है, बच्चों की शादी करनी है, वो कहते हैं फसल की इनकम आएगी तो ये करेंगे। आपने फसल की कीमत गिरा दी, आपने फसल या फसल में कोई खराबी पैदा हो गई, उसका पूरा जो साल है, पूरा बजट है, वो ऑफ हो जाता है। ये चीज़ें हम सोशल रूरल सोशियोलॉजी को कंसिडर ही नहीं कर रहे हैं। बिल्कुल दुरुस्त फरमा रहे हैं डॉक्टर साहब, और इसी खदशे का इजहार बारहा होता भी रहा। जुल्फ़िकार यूसुफानी साहब जैसे एक्सपर्ट्स की जानिब से बारहा इस पर बात की गई, लेकिन हम देख रहे हैं कि बजट में जो रिफ्लेक्ट हुई है, जो इस वक्त प्रपोजल्स हैं, वो बड़े मायूस कुन हैं सारे सेक्टर के लिए। यूसुफानी साहब, इहो बि ॿुधाइजो, अव्हां बि ज़रूरु ॿुधो हूंदो त जॾहिं ज़ाहिर आहे पोस्ट कॉन्फ्लिक्ट बजट आहे, IMF जी बजट आहे, ऐं जॾहिं टैक्सेस जी ॻाल्हि आई ऐं पघारदार तबिके खे रिलीफ जी ॻाल्हि आई, त इहा बार बार हिकिड़ी ॻाल्हि साम्हूं आई त हुकूमती जेको साइज़ आहे, हुकूमत जा जेके पंहिंजा ख़र्चा आहिनि, उन्हनि खे घटायो वञे त पोइ असीं रिलीफ ॾेई सघूं था, या मुख़्तलिफ़ ज़राअत समेत जेके मुख़्तलिफ़ सेक्टर्स आहिनि, उन्हनि खे का सब्सिडी, को रिलीफ मिली सघे थो। पर असीं ॾिसूं था त मुख़्तलिफ़ जेके ज़राअत समेत जेके सेक्टर्स आहिनि, उन्हनि खे त तमामु घणो, उन्हनि सां जेको असां ॾिसूं पिया त जेको रिलीफ आहे, उन में रिलीफ त नाहे ज़ाहिर आहे, पर जेके मामला नज़र अचनि पिया तमामु सख़्तु आहिनि। पर ख़ुदि हुकूमत पंहिंजा ख़र्चा घटाइण ते छो न संजीदा थी, छो न पासे ते ध्यानु न वियो, इन खे कीअं पिया ॾिसो अव्हां? बिल्कुलु तव्हांजी सही ॻाल्हि आहे, ऐं हीअ बजट त बिल्कुलु ई मूंखे अंगनि अखर जो हिकिड़ो हेर फेर नज़र अचे पियो। सवाइ हिकिड़े अधु शोबे जे, ॿिए कंहिं बि शोबे खे को ख़ासि रिलीफ न ॾिनो वियो आहे, ऐं जंहिं हिकु अधु शोबे खे रिलीफ ॾिनो वियो आहे, उहो जेको रिलीफ आहे, उन सां को पॉज़िटिव इकोनॉमी ते असरु न पवंदो। मुंहिंजो दोस्त हिन ते वधीक ॻाल्हाईंदो त तव्हां अगरि रियल एस्टेट में, जंहिंमें घणो तव्हां ॾिसो हूंदो त प्लाटनि में पैसा लॻनि था, उहे कहिड़े तरीक़े सां ब्लैक मनी वग़ैरह अचे थी, उन में तव्हां कहिड़े क़िस्म जो रिलीफ ॾेई सघो था? उन में तव्हां कंस्ट्रक्शन इंडस्ट्री खे त रिलीफ कोन ॾिनो आहे को। तव्हां जेको ॾिनो आहे, उहो त ट्रांज़ेक्शन ते रिलीफ ॾिनो आहे। ट्रांज़ेक्शन जे मथां थोरी वधीक ट्रांज़ेक्शन थिए, वधीक पैसो हुन में अचे, त उन में पैसो अचण सां का एक्टिविटी शुरू कोन थींदी। एक्टिविटी शुरू थींदी जॾहिं तव्हां कंस्ट्रक्शन इंडस्ट्री, इन्हनि खे तव्हां रिलीफ ॾियो। उन तरीक़े जो को रिलीफ कोन्हे। सभ खां वॾी ॻाल्हि, जेके शोबे सां आउं बिलोंग थो करियां, एग्रीकल्चर खे, उन लाइ त अगरि रिलीफ जो किथे नालो निशान कोन्हे। आउं त अॼु जॾहिं मूंखे ॾाढी हैरत थी त 15% सोलर प्लेट्स ते जेको लॻायो वियो आहे, उहो आबादगारनि लाइ बि हूंदो। हिन वक़्तु वॾे में वॾा कंज़्यूमर सोलर प्लेट्स जा आबादगार वीचारा आहिनि, जिन वटि पाणी आहे कोन। पाणी जी सिंध में, इवन पंजाब में बि आहे, पर सिंध में तमामु घणी शॉर्टेज आहे। शॉर्टेज जे करे जेको आहे माण्हू ट्यूबवेलनि ते पंहिंजे सोलर प्लेटूं हणाइनि पिया। ॿहिराड़ी में लाइट कोन्हे, इलेक्ट्रिसिटी कोन्हे, जंहिंसां कारोबार ऐं कार वहिंवार हलाए सघिजे। उनजे करे वधि खां वधि सोलर प्लेट्स ॿहिराड़ियुनि में लॻनि थियूं। हाणे उन ते 15% तव्हां आयो वियो आहे। इहे त तव्हांजे लाइ हूअं ई सब्सिडी पिया क्रिएट कनि, पाण इलेक्ट्रिसिटी पंहिंजे घर लाइ पिया पैदा कनि, पंहिंजे ट्यूबवेल लाइ पिया पैदा कनि। उन्हनि खे रिलीफ ॾियणु घुरिजे या उन्हनि ते टैक्स लॻाइणु घुरिजे? मुंहिंजे ख़्याल में त हीअ तमामु वॾी ज़्यादती कई वई आहे। असां अॼु सोचियो पियो त ज़राअत लाइ के वॾा पैकेज ॾिना वेंदा, ऐं ॿिजनि लाइ, भाण लाइ, इनपुट्स जे अघनि में जेको आहे को ख़ासि रिलीफ ॾिनो वेंदो, को आबादगारनि खे को अहिड़ो को रिलीफ ॾिनो वेंदो, जंहिंसां आबादगार सोचींदा त शायदि अॻियां असीं पंहिंजे क्रॉप्स मां सही पंहिंजी उपत हासिल करे सघंदासीं। हिते सिर्फ़ु क्रॉप्स जो रेट घटियो आहे, इनपुट्स जो रेट त को कोन घटियो आहे। इनपुट्स ते का बि सब्सिडी कोन्हे। असांजे पाड़ेसरी मुल्क में जेकियूं सब्सिडियूं आहिनि, छा असांजूं उन्हनि सां एट पार आहिनि? छा उहा लेवल प्लेइंग फील्ड आहे असांजी? कोन्हे। असीं कंहिं बि मुल्क सां मुक़ाबिलो करण जे लाइक़ न रहिया आहियूं। असां हाणे हालत इहा आहे जो असां 1.5 लख टन, 1.5 करोड़ कॉटन जूं बेल्स पैदा कंदड़ मुल्क, अॼु असीं इम्पोर्ट करे रहिया आहियूं, अञा 50-60 लख ते अची पुॻा आहियूं। असांजी हालात तमामु ख़राबु आहिनि ज़राअत में। असां सिर्फ़ु शुगर कैन जे पुठियां पियासीं, अॼु शुगर कैन बि असां नेगेटिव में हलिया विया आहियूं। छो जो असां जेको अघु जेको आहे, उहो सभिनी क्रॉप्स जा एतिरा घटाए ऐं ख़ुशि थी दोयल वॼाए रहिया आहियूं त साईं, असां जेको आहे महंगाई ख़तमु करे छॾी। असां इहो न सोचियो त। ته اها مهنگائي جيڪا توهان ختم ڪرڻ جي ڳالهه ڪريو پيا ان جي ڪاسٽ ڇا ڀري آهي توهان ان جي ڪاسٽ توهان آبادگار ۽ زراعت کي تباهه ڪري ڇڏيو آهي يا ته توهين ان آبادگار کي اگر انٽرنيشنل مارڪيٽ سي برابر آڻڻ چاهيو ٿا ته ان کي جيڪيون انٽرنيشنلي ٻين پاڙيسري ملڪن ۾ يا انٽرنيشنل ملڪن ۾ جيڪيون زراعت کي سهولتون ڏنيون ٿيون وڃن سبسڊيز ڏنيون ٿيون وڃن اهي ڏيو اگر توهين اهي نٿا ڏئي سگهو ته پوء ته ڪنٽرول ڪرڻ صرف آبادگارن جي ڪراپ تي ان جي پرائسز کي ڪنٽرول ڪرڻ اها ڪهڙي ڳالهه ٿي؟ ڪڻڪ جيڪي اسين 4000 4050 رپيا مڻ وڪڻندا هئاسين اڄ 2000 رپيا ڪير وٺڻ لاء تيار ڪونهي. 10,000 12,000 واري ڪاٽن اسان جي ڪير 6,000 رپيا وٺڻ لاء تيار ڪونهي. ڇا آهي جو حڪومت جون پاليسيون اهڙيون آهن ته انهن جا اگهه ڪرن. بابا توهان اگر انهن جا اگهه ڪرايو ٿا ته ٻئي پاسي پوء اسان کي انپوٽس ۾ به اهو رليف ڏيو نه. انپوٽس ۾ ته اسان کي ڪو توهان رليف ڪونه ڏنو آهي. جڏهن ان ۾ رليف نٿا ڏيو ته پوء ڪهڙي طريقي سان توهان مارڪيٽ کي ڪنٽرول ڪري رهيا آهيو. اسان کي توهان هٿ پير ٻڌي ڪري پهلوانن جي اڳيان ڇڏي ڏنو آهي ته هن شعبي کي جيترو چاهيو ٿا نقصان پهچايو، ڪا ليول پليئنگ فيلڊ ڪونهي، زراعت جيڪي آهي اها هن وقت بلڪل آخري پساهه وٺي رهي آهي. اسان کي اهو هو ذهن ۾ ته هن بجيٽ ۾ زراعت لاء ڪا خصوصي پاليسي آندي ويندي تاڪه جيڪو هيڏو وڏو ميس ڪريئيٽ ٿي چڪو آهي هن حڪومت جي طرفان زراعت سان ان کي ريوائيو ڪري سگهجي ۽ اڳئين سال ڪڻڪ جي فصل يا ڪپهه ۽ ڪاٽن جي فصل يا ٻيون فصلون آبادگار پوکڻ جي لائق ٿي سگهن جيڪا هن اسان کي ڏسڻ نه پيو اچي ته آبادگار پيرن تي بيهي سگهندو ته هي معيشت اسان جي ڪهڙي پاسي ويندي؟ اسان جي زرعي معيشت آهي ان کي توهان بلڪل تباهي جي ڪنڌي تي آڻي ڇڏيو آهي. منهنجي خيال ۾ ته هي بجيٽ جيڪو پهرين اکر مون استعمال ڪيو ته آبادگارن لاء ۽ زراعت لاء هڪڙو ڪارو ڏينهن آهي. ٺيڪ يوسفاڻي صاحب ۽ جيئن اوهان ڳالهه ڪئي ته سٺي هڪڙي پيڪيج جي اميد رکي ويٺا آبادگار ته شايد ڪا سٺي اسان کي سبسڊي ملندي ڪو سٺو پيڪيج ملندو جنهن سان سپورٽ ٿي سگهندي ۽ جيڪو هن وقت جنهن ڪرائسس کي هو منهن ڏين پيا ان مان هو شايد نڪري سگهن پر ائين نه ٿيو آهي ته هاڻي فردر حڪمت عملي ڇا رهندي ان تي به ضرور ڳالهائينداسين مون سان گڏ ڊاڪٽر ايوب صاحب به آهن اسان جي ڪوشش آهي ته سلمان شاهه صاحب سان اسان جو رابطو ٿي سگهي انهن سان به انهن جو موقف شامل ڪيون ڊاڪٽر ايوب صاحب اب جو جن نيگيٽو پاليسيز کا ذڪر ڪيا يوسفاني صاحب ني وہ یہ سمجھتے ہیں کہ یہ جو سلسلہ اگر ایسے ہی چلتا رہا اور اس کو نہیں دیکھا گیا اس طرف دھیان نہیں دیا گیا تو اس کے بہت برے نتائج آئیں گے۔ جس طرح انہوں نے ذکر بھی کیا کہ ہم ظاہر ہے دیکھتے ہیں جو میجر سورسز ہیں ہمارے پاس پیسے آنے کے یا تو ایکسپورٹ ہے، ریمیٹنس ہے یا انویسٹمنٹ ہے اور تینوں کا ہی وہ ذکر کر رہے ہیں کہ ہمیں اس میں کسی بھی سیکٹر میں اس طرف حکومت کی وہ سنجیدگی دکھائی نہیں دے رہی جو ہونی چاہیے تھی۔ میں بالکل 100% ایگری کروں گا، سنجیدگی دکھائی نہیں دے رہی اور ذوالفقار صاحب کہہ رہے ہیں حالات خراب ہو جائیں گے، میں کہہ رہا ہوں کہ حالات خراب ہو چکے ہیں۔ دیکھیں میں گراؤنڈ ریئلٹیز بتا رہا ہوں، میں انٹرنیشنل فورمز پر یہ چیز ڈسکس کر چکا ہوں اور آبزرویشن ہے میرے پاس، میں دیکھ چکا ہوں کہ دوسری جو کنٹریز ہیں، نیبر کنٹریز ہماری، ان کی جو ایگریکلچر پروڈکٹس ہیں وہ انٹرنیشنل مارکیٹ میں کمپیٹیٹیو پرائز پہ بک جاتی ہیں۔ ان کے رائس کو دیکھیں، رائس ہم بھی ایکسپورٹ کرتے ہیں، ان کی کمپیٹیٹیو پرائز ہوتی ہیں۔ ہم فروٹ اینڈ ویجیٹیبل میں بھی کمپیٹ نہیں کر پا رہے ہوتے، لیکن پروڈکٹ کوالٹی ہماری اچھی ہم مینٹین کر لیتے ہیں، ہماری ایکسپورٹ ہو جاتی ہے۔ لیکن وہ کیوں ہم سے کم قیمت پر بیچ دیتے ہیں، کیا مسئلہ ہے؟ آپ اسٹڈی کریں، ان کو سبسڈیز ملتی ہے، ان کو پیسٹیسائڈ، ٹیوب ویل کا پانی، انرجی، کیمیکلز، فرٹیلائزر، ہر چیز سبسڈائز ہو کے ملتی ہے۔ دیکھیں اگر مجھے یہ ٹاسک دیا جائے، اگر میرا بس چلتا ہے تو اس وقت جو بجٹ کا جو آرڈرنگ ہے، جو رینکنگ ہے، اس میں 40% ہم دے رہے ہیں، خرچہ کر رہے ہیں ڈیٹ سروسنگ پر، ڈیٹ ری پیمنٹ پر، اور لیس دین 7 کر رہے ہیں سبسڈیز پر۔ یہ انورس ہونا چاہیے۔ ہمیں کوئی ایسا میکینزم بنانا چاہیے، گورنمنٹ کو چاہیے اس پر ایک ٹاسک فورس بنائے، ٹاسک فورس کا کو ٹاسک دیا جائے کہ کسی طرح سبسڈیز کا سائز جو دوسرے ملکوں میں ہوتا ہے، اگر دوسرے تمام ملکوں میں سبسڈیز ٹوٹل بجٹ کا 40% ہوتی ہے تو ہم کمپیٹ کر ہی نہیں سکتے ان سے۔ اگر ہم یہ چیز، یہ ٹارگیٹ ہم اچیو نہ کریں، ہمیں ایک پالیسی بنانی ہوگی کہ کس طرح ڈیٹ سرونگ کا سائز کم کیا جائے۔ حکومت کہتی ہے ڈیٹ زیادہ ہے، ہم کچھ نہیں کر سکتے۔ کچھ نہ کرنے کا کیا مسئلہ؟ پالیسی میکرز کے کام ہے، ان کو پالیسی بنانی ہوگی۔ یہ کہنا کہ یہ تو ایک اکاؤنٹنگ آئیڈینٹیٹی ہو گئی کہ اتنے ہم نے وہاں دینے، اتنے خرچہ یہاں کرنا ہے، اتنا خرچہ یہاں کرنا ہے، اور یہاں سے ہم نے ریکوری کرنی ہے۔ ان کا کام ہے اس خرچے کو روکنا۔ جو 40% ہم اسپینڈ کر رہے ہیں ڈیٹ پر، ڈیٹ ریڈکشن کیسے کی جائے، ڈیٹ سرونگ کا سائز کیسے کم کیا جائے، اور سبسڈیز کا سائز کیسے بڑھایا جائے، یہ ان کا کام ہے، ان کو یہ دینا ہے۔ अभी एक और चीज़ का जो हम जिक्र करेंगे और आपसे लास्ट टाइम भी मैंने कहा था कि डेवलपमेंट एक्सपेंडिचर पर कट लगाने का था, वो कट लगा है। वो SP public sector development programme जो है उस पर कट लगा है। लेकिन उसमें जो अच्छी चीज़ मुझे नज़र आ रही है कि 2017 की फरवरी में एक लेजिस्लेशन हो चुकी थी, पब्लिक प्राइवेट पार्टनरशिप एक्ट बन गया था, लेकिन उस पर इम्प्लीमेंट नहीं हुआ। अभी फाइनेंस मिनिस्टर साहब ने स्पीच में भी कहा है और उससे पहले मुख्तलिफ कॉन्फ्रेंसेज में भी वो ये बात मेंशन करते रहे हैं कि डेवलपमेंट एक्सपेंडिचर ज़रूर कम हो जाएंगे, लेकिन इसका मतलब ये नहीं कि डेवलपमेंट हो जाएगी। डेवलपमेंट का काम जो है हम वो पब्लिक प्राइवेट पार्टनरशिप के तहत करेंगे। सिंध में बहुत सारे इस तरह के प्रोजेक्ट मौजूद हैं जो प्राइवेट सेक्टर के साथ मिलकर बनाए गए हैं और वो बड़े सक्सेसफुल चल रहे हैं। उसमें हाईवेज भी शामिल हैं, उसमें बहुत सारे रोड और कंस्ट्रक्शन का वर्क शामिल है। तो अगर प्राइवेट सेक्टर को इनकरेज किया जाए और उसके साथ पार्टनरशिप में इंफ्रास्ट्रक्चर प्रोजेक्ट को रन किया जाए, डेवलप किया जाए, तो मैं समझता हूँ कि फिर वो डेवलपमेंट वर्क नहीं रुकेगा, लेकिन डेवलपमेंट एक्सपेंडिचर बहरहाल कट लगा है उनको, वो कम हो गए हैं और अगर वो कम हो गए हैं तो वो जो गैप हमें मिला है, जो स्पेस क्रिएट हुई है, वो स्पेस अनफॉर्चुनेटली सब्सिडीज पर नहीं गई, एम्प्लॉयमेंट जनरेशन पर नहीं गई, वो भी डेट सर्विसिंग में कंज्यूम हो। That is the main crisis है। हमें टास्क फोर्स बनानी चाहिए इस पर, तो पूरा प्रोग्राम आपको करना चाहिए कि किस तरह कोई मैकेनिज्म हमें डेवलप करना होगा कि किस तरह से हम सब्सिडीज को ज़्यादा, कहाँ कहाँ सब्सिडीज चाहिए, कितनी चाहिए और किस तरह से सब्सिडीज देने के बाद हम कॉस्ट ऑफ प्रोडक्शन को रिड्यूस कर सकते हैं, एग्रीकल्चर को और इंडस्ट्री को सपोर्ट कर सकते हैं। ठीक, ज़ुल्फ़िकार साहब कुझु चवणु चाहींदो? टास्क फोर्स जी ॻाल्हि कनि पिया डॉक्टर साहब त हिकिड़ी हिन वक़्तु ज़रूरी आहे त हिकिड़ो मैकेनिज़म हुजणु घुरिजे ऐं जेको हिननि सभिनी शयुनि खे एड्रेस करे सघे, हिननि मामलनि खे। बिल्कुलु, आउं सम्झां थो त मुंहिंजे ज़हन में त इहो आहे त हीउ बजट जेकॾहिं डिस्कशन में वेंदो त हिन में काफ़ी सारियूं ख़राबियूं निकिरंदियूं। जीअं मूं ज़राअत जे बारे में तव्हांखे चयो आहे त ज़राअत जे मामले में कुझु बि हिन में ॾिनल कोन्हे। मुंहिंजे ख़्याल में जेके 15 अरब रुपया जेके हैदराबाद सखर मोटरवे लाइ रखिया विया आहिनि, इहे का एॾी वॾी अमाउंट कोन्हे। जॾहिं तव्हां बलूचिस्तान जे हिकिड़े रोड लाइ, असां हुन में ख़ुशि आहियूं, पर हुन में 100 अरब रुपया तव्हां रखिया आहिनि ऐं जेको हीउ लाइफ लाइन आहे सॼे मुल्क जी, जंहिंतां सॼे मुल्क जी एक्सपोर्ट इम्पोर्ट थिए थी, सॼे मुल्क जी ट्रांसपोर्ट थिए थी ऐं कनेक्ट थिए थो सॼो मुल्क बंदरगाह सां, उन लाइ तव्हां 15 अरब रुपया रखी हुन सां मज़ाक कयो वियो आहे ऐं सूबे सिंध खे हिन ते सख़्तु एक्शन खणणु घुरिजे। छा सूबे सिंध ई हिकिड़ो रहिजी वियो आहे जंहिंमें सभु रोड बि जेके आहिनि उहे प्राइवेट पार्टनरशिप ते ठहंदा? NHA जेको आहे उहो सॼो ख़र्चु पंजाब जे हाणे इंटर डिस्ट्रिक्ट लिंक्स रोडनि ते बि ख़र्चु कंदी, पर असांजा जेके मेजर रोड, जेके पाकिस्तान जा रोड आहिनि, इहे पंजाब जा, सिंध जा या बलूचिस्तान जा रोड कोन्हनि या सरहद जा, इहे सॼे पाकिस्तान जा रोड आहिनि। जेको मोटरवे आहे उहो सॼे पाकिस्तान लाइ। अगरि तव्हांखे हिते बि एतिरो तासुब ॾिसण में पियो अचे त जेको आहे उन लाइ सिंध जे पोर्शन में ख़र्चु कोन्हे करिणो, सॼो मोटरवे तव्हांजो वञी बॉर्डरनि ताईं, अफ़गानिस्तान ताईं कंप्लीट थी चुको आहे, तव्हांजे सवात ताईं कंप्लीट थी चुको आहे, तव्हांजो हर जॻह ते माउंटेनियस एरियाज़ में हलियो वियो आहे। जेको नथो ठहे उहो पोर्ट जेको कनेक्ट करे पियो उते नथो ठहे। त हिन पॉलिसीज़ लाइ बिल्कुलु टास्क फोर्स त छा, पर आउं त सम्झां थो हीउ बोर्ड बजट ई जेको आहे इहो असेंबली में ई घणो बहस में ईंदो त इहो बिल्कुलु हिकिड़ो अजब क़िस्म जो बजट आहे, जंहिंमें जेके ख़ासि तौर ते जेके उहे शोबा जेके तकलीफ़ में आहिनि, परेशानियुनि में आहिनि, नुक़सान में आहिनि, उन्हनि खे को एड्रेस कोन कयो वियो आहे। उन खां पोइ सूबा बि हिन ते एहतजाज कंदा त सूबनि सां सही वहिंवार न कयो वियो आहे। तंहिंजे करे आउं सम्झां थो त टास्क फोर्स बि ठहिणु घुरिजे, हिन बजट खे बजट जी तक़रीर स्पीच जे दौरान ई हिन में रिवाइवल्स थियणु घुरिजनि ऐं ज़राअत लाइ को वॾो पैकेज अचणु घुरिजे। ख़ासि तौर ते जेके मेन इनपुट्स आहिनि ज़राअत जा, उन्हनि में असांखे वधि खां वधि रिलीफ ॾिनो वञे ऐं सोलर प्लेटूं वग़ैरह जेकी बि समय असां वटि इस्तेमालु थिए थो, असांखे त ज़राअत पेशा माण्हुनि खे त डीज़ल ते, इलेक्ट्रिसिटी ते, सभु शइ ते रिलीफ ॾियनि, तॾहिं वञी ज़राअत रिवाइव थींदी। अगरि तव्हां ज़राअत खे रिलीफ इनपुट्स ते न ॾिनो त ज़राअत हिन वक़्तु डाइंग स्टेज में आहे। हिकु शइ मरी चुकी आहे, जीअं मेहर साहब चयो त हू त ख़तमु हो चुकी है, आप तो कह रहे हो जाएगी, वो तो हो चुकी है। त जेका मरी चुकी आहे शइ, हुनखे ज़िंदा करण लाइ तव्हांखे वॾी महिनत करणी पवंदी ऐं हिन बजट में हुन लाइ रिलीफ ॾियणा पवंदा जेके न ॾिना विया आहिनि। बिल्कुलु, ऐं जेका ॻाल्हि डॉक्टर साहब बि कई त जीअं ॿियनि मुल्कनि जी जिन जी मिसाल ॾिना वञनि था या जिन सां कंपेयर कयो वञे थो त हू त 40%, जेको बजट जो 40% हुजे थो, उहो रखनि था सब्सिडीज़ लाइ ऐं पंहिंजे। بيمار شعبن جي لاء يا اهي شعبا جيڪي تمام گهڻو ڏين ٿا ملڪ کي پر انهن کي اسين رٽرن ۾ ڇا ٿا ڏيون ته اهو ضرور سوچڻ جي سخت ضرورت آهي. ايوب صاحب يوسفاني صاحب تو ايڪسپيڪٽ ڪر رهي هين ڪي شايد پھر جب يه معاملات بحث ڪي اندر جائين يه ساري تجاويز يه ساري پروپوزلز تو پھر وهان پر شايد ڪجھ ابھي ڀي ھوپ باقي ھي آپ سمجھتي ھين ڪجھ امڪانات آج ڀي ھم ني ديکا ڪي اپوزيشن ني بڙا احتجاج ڪيا زراعت ڪي بات يوسفاني صاحب ڪر رھي ھين بھت ساري سيڪٽرز جن ڪا آپ ڀي ذڪر ڪر رھي ٿي ڪي وهان پر وهان سي ڀي آوازين آ رھي ھين ٽيڪسز ڪي حوالي سي يا پھر جو تنخواه دار طبقه ھي ان ڪو بڙا معمولي ايڪ رليف ديکھني ۾ آيا ھي تو يه ڪجھ اميد رکين ھم ڪي آني والي دنون ۾ جب بحث ۾ يه معامله جائي گا تو پھر وهان سي ڪجھ ڪجھ بهتري آ سڪتي ھي يا مني بجٽ ڪي طرف معاملات آپ جاتي ھوئي ديکھ رھي ھين. اپوزيشن سي تو ڊس اپائنٽمينٽ ھوئي ھي اس لئي مجھي ڊس اپائنٽمينٽ ھوئي ھي ڪي انھون ني احتجاج تو ضرور ڪيا ھي انھون ني ڊس ايگري ڪيا ھي بھت ساري چيزون سي ليڪن وہ سولوشن ڪي طرف نھين آ رھي وہ ڪه رھي ھين يه ڊيٽا غلط ھي يه فگر غلط ھي جو اڪنامڪ سروي مين چيزين بتائي گئي ھين وہ غلط ھي جو بجٽ ڪي اسٽيٽمينٽ بتائي وہ ٺيڪ ھي وہ اس بحث مين نا پڙين غلط ھي يا صحيح ھي ھمين اس ڪا ميڪنزم بنانا ھي اس ڪي ريڪٽيفڪيشن ڪرني ھي دوسرا آپ ڪا يه ڪهنا ڪي جي اسمبلي مين جاني ڪي بعد ناجيه ديکين ايڪ ايڪسپيرينس يه رها هي هسٽري يه رهي هي ڪي يه بجٽ پيش هوني سي پهلي ڪيبنٽ سي اس ڪي اپروول لي لي گئي هي ڪيبنٽ ني اپروو ڪر the هي اور ڪيبنٽ سي اپروو هوني ڪي بعد جب ڪوئي چيز اسمبلي مين پيش هوتي هي تو اس ڪا مطلب هي جو ميجورٽي والي پارٽي هي جو رولنگ پارٽي هي اس ڪي طرف سي اس ڪو ايڪسيپٽنس ڪا گرين ڪارڊ the ديا گيا هي اس ڪي بعد بهت ڪم هوا هي ايڪ يا دو مرتبه هسٽري مين مجهي ياد هي ايسا هوا ٿا ڪي وو بجٽ واپس لي ليا گيا ٿا ورنه ادر وائز اس مين بهت معمولي سي ونڊو ڊريسنگ ضرور ڪي جاتي هي، ڇوٽي موٽي چيزين چينج ڪي جاتي هين، ليڪن ڪوئي بڙي چينج نهين آتي. مين جس ٽاسڪ فورس ڪي بات ڪر رها هون، مين ايڪ سال ڪي بجٽ ڪي نهين ڪر رها، يه ڪيونڪه هر سال يه مسئله هو رها هي، ايڪ سال ڪا نهين هي، 10 سال سي هم ديک رهي هين ڪي وو بتاتي هين ڪي هم يه فيسلٽيز the دينگي، ليڪن the نهين جاتي، ان پٽس ڪي ڪاسٽ اسي طرح سي هي، ان پٽس ڪو سبسڊائز پوري دنيا مين ڪيا جا رها هي، مين ني آپ ڪو ڊيٽا ديا هي، دوسري ڪنٽريز ڪا ڊيٽا پريزنٽ ڪيا هي، مين ني فگرز بتائي هين آپ ڪو. مين فيڪٽ اينڊ فگر سي بات ڪر رها هون ڪي جهان 40 اور 60% سبسڊيز the جا رهي هون هم ليس دين 7% the رهي هون تو اس ڪي ليي ڪوئي ميڪنزم چاهيي هم تو 10 20 سال سي يه باتين ڪر رهي هين نا تو يه اس مسئلي ڪو هميشه ڪي ليي ختم ڪرنا هي ورنه اگلي بجٽ مين ڦر يهي مسئله آ جائي گا اس ڪا ميڪنزم ڊيولپ ڪرنا هي ڪي ڪس طرح سي هم ڪمپيٽيٽو بنائين انڊسٽري ڪو ايگريڪلچر ڪو وو اس ڪو سبسڊائز ڪرنا پڙي گا همين بهت ساري چيزون پر سبسڊيز ديني هي اور سبسڊيز ڪا سائز بڙهانا پڙي گا. يه ضروري هي يه موت اور زندگي ڪا سوال هي مين سمجهتا هون ورنه پاڪستان ڪي سروائيول ليڪن اس ڪي اڪنامڪ سروائيول مشڪل هو رها هي. ٺيڪ آپ سمجهتي هين ڪي ايڪ لانگ ٽرم ميڪانزم ڪي اس وقت بڙي شديد ضرورت هي جو اس وقت هم مسائل ديک رهي هين يا جو آني والي دنون مين مسائل کڙي هو سڪتي هين ان ڪا ڪجھ تدارڪ ڪيا جا سڪي. ٺيڪ ڊاڪٽر صاحب ضرور اس پر ڀي ضرور بات ڪيجئي گا اس ميڪانزم پر آپ ني بات ڪي ڪي ايسا هونا چاهيي ليڪن هم بار بار يه سنتي هوئي آئي ڪي جو مريض ٿا معيشت ڪو ڪا بار بار حوالا ديا گيا ڪي وو آئي سي يو مين ٿا آئي سي يو سي وو نڪل گيا اور اس ڪي بعد اب وو اپني جو اس ڪي سمت هي وو هم ني اس ڪا تعين ڪر ليا هي اور اب هم آگي بڙھ رهي هين تو آپ سمجهتي هين جو ميڪانزم ڪي آپ بات ڪر رهي هين اس وقت ملڪ ڪي ڪهين ڪسي ڪي پرائورٽي مين آپ سمجهتي هين ڪي ايسا ڪوئي معاملا انڊر ڊسڪشن يا انڊر ڪوئي ايسا ڪوئي زير غور هو ڪوئي ايسا معاملا آپ سمجهتي هين ڪي اس وقت هي ڪيونڪه يهي بتايا جا رها هي ڪي معاملات بهتري ڪي طرف جا رهي هين تو اس وقت ميڪانزم ڪي ضرورت. 1993 سي مين بات ڪر رها هون 1993 مين ايڪ ڪيئر ٽيڪر منسٽر آئي ٿي معين قريشي صاحب اس ڪي بعد سي آج تڪ يهي بتايا جاتا هي ڪي اڪانمي جو هي بينڪرپٽ هوني جا رهي هي مريض آئي سي يو مين هي اور هر آني والي حڪومت ڪهتي هي هم ني صحيح ڪر ديا هي ڪرپشن نهين آ رهي ديکين جو بڙا مسئلا جو نظر آ رها هي جو منسٽري آف فنانس هي جو فسڪل پاليسي يا بجٽ بنا رهي هي اس ڪو آپ اگر ديکين اس ڪو فالو ڪرنا چاهيي پلاننگ ڪو وو پلان وو جو فائيو ايئرز پلان آتي هين جو پلاننگ ڪميشن مين تمام منسٽري جو هي مل ڪر ڪي بناتي هين آپ وو فائيو ايئرز ڪي پلان مين جو بجٽ ڪي فگر ديي هوتي هين ايڪ اسٽيميٽ ديي هوتي هين ان سي ديکين ڪمپيئر ڪرين جو منسٽري آف فنانس بجٽ لاتي هي تو ٽوٽل آئوٽ هوتي هين ڪوئي ميچ نهين هو رهي هوتي دونون ڪي آپس ڪي فگرز وو پوري پلاننگ هوتي هي اس مين ايگريڪلچر سيڪٽر ڀي هوتا هي پلاننگ ڪي بعد جو فائيو ايئرز ڪا ڊاڪومينٽ آتا هي اس مين تمام منسٽريز ڪم ڪي اور انپوٽ آپ انپوٽ لي جاتي هي تمام سيڪريٽريز هوتي هين فيڊرل منسٽريز ڪي اس مين تمام چارون صوبو ڪي چيف سيڪريٽريز ڪي انپوٽ لي جاتي هي اس ڪي بعد وو بنتا هي ليڪن جب بجٽ آتا هي تو اس سي اس ڪي ڪوئي ريڪانسيليشن نهين هوتي فگر بلڪل آؤٽ هوتي هين هم جب تڪ صحيح سي پلاننگ نهين ڪرينگي لانگ ٽرم اور ميڊيم ٽرم اور اس ڪو بجٽ مين ريفليڪٽ نهين ڪرينگي تو بجٽ تو هم ايڪ سچويشنل اناليسز هوتي هي ڪي يه پرابلم آ گئي هي بجٽ بنا لين يه خرچه يهان ڊال دين يهان سي يه خرچه پورا ڪر لين اس چيز پي ٽيڪس لگا لين. ٽيڪس ڪا ڀي هم ايڪ مين سمجهتا هون يه فڪشن هي. जो हम कहते हैं कि 14% टैक्स टू जीडीपी रेशो करेंगे, टैक्स बढ़ाएंगे, फला फला सेक्टर पे टैक्स लगाएंगे। इंडिया में वो रेशो जो है 7 या 8% के दरमियान रहती है। जो हम कह रहे हैं कि 14% नहीं होगा तो हम नहीं सर्वाइव कर पाएंगे, इंडिया में 7 और 8% को लोग क्यों सर्वाइव करते हैं? दूसरा, अभी एग्रीकल्चर की बात हो रही थी, जब एक तो ये टर्म मैं समझता हूँ गलत इस्तेमाल कर रहे हैं एग्रीकल्चर टैक्स, बात इनकम टैक्स की हो रही है। अगर इनकम टैक्स एग्रीकल्चर पे लगाना है तो देखिए, इनकम टैक्स का एक तरीकाकार होता है कि इंडस्ट्री पे भी हम इनकम टैक्स लगाते हैं, उसके अकाउंट्स बनते हैं, तो देखा जाता है, देखा इस तरह से जाता है कि इंडस्ट्री के रेवेन्यू कितने हुए हैं, उस रेवेन्यू में से कॉस्ट क्या थी और उसकी उसकी लेबर कॉस्ट क्या थी, मटेरियल की कॉस्ट क्या थी, इंटरेस्ट कॉस्ट क्या थी, वो हम लेस कर देते हैं, बाकी को हम कहते हैं प्रॉफिट है, इनकम। जो बैलेंस बाकी बचता है वो इनकम है, उस पर इनकम टैक्स लगता है। जब एग्रीकल्चर पे लगा रहे हैं तो उस तरह का कोई फार्मूला अभी तक सामने नहीं आया है। हम कहते हैं क्रॉप की ये प्राइस है, इतनी क्रॉप होगी, इस पर टैक्स लगा दें, वो तो इनकम नहीं है, वो तो रेवेन्यू है। रेवेन्यू और इनकम में फ़र्क होता है। इनकम वो होती है जो रेवेन्यू में से कॉस्ट को निकालने के बाद बचती है। वो कोई मैकेनिज्म, कोई फार्मूला समझ नहीं आया। फिर हम कह रहे हैं टैक्स कलेक्ट नहीं हो रहा, सूबे टैक्स कलेक्ट नहीं कर पा रहे। ये सारी चीज़ें प्लानिंग से ताल्लुक है ना इनका। ये जबानी कह देना या बजट में ले आना, फाइनेंस बिल में इंट्रोड्यूस करा देना, ये काफ़ी नहीं होगा। बिल्कुल कि ज़बानी ज़हर काफ़ी नहीं होगा और उसको रिफ्लेक्ट जब तक वो मामला हमें डॉक्यूमेंट में नज़र नहीं आएंगे, तब तक ग्राउंड पर सूरत हाल कुछ ऐसी ही रहेगी। यूसुफानी साहब, आख़िर में छा चवंदो मां? बसि आउं त चवां थो त हीउ ज़राअत लाइ मायूस कुन बजट आहे। अगरि सोचियो वञे त सिर्फ़ मूं त वॾनि मेजर क्रॉप्स जी ॻाल्हि कई त जीअं कॉटन आहे, वीट आहे, तव्हांजो राइस आहे, जिन में डाउन थियो आहे, क्रॉप घटि थिया आहिनि, रेट घटि थिया आहिनि, जंहिंजे करे प्रॉफिटेबिलिटी न थी, नुक़सान में विया। बहरहाल, उन खां अलावा असांजा उहे शोबा जेका असांजे एक्सपोर्ट में कनि था, जीअं राइस असांजी एक्सपोर्ट थिए थी, असांजो फिनिश गुड जेको आहे कॉटन जो एक्सपोर्ट थिए थो, हार्टिकल्चर ऐं असांजो जेको आहे उहो वॾो शोबो आहे जंहिंमें फ्रूट्स ऐं वेजिटेबल आहिनि, उन्हनि लाइ कहिड़ो ख़ासि को रिलीफ पैदा कयो वियो आहे? हालत इहा आहे त अंब तयारु थी थो वञे, हर जॻह तां डिमांड हुजे थी, पर अंब तव्हां ॿाहिरि मोकिले नथा सघो। छो जो उन वक़्तु तव्हांखे उहो अहिड़ी का अहिड़ो को सहूलियत ई मिलियलु कोन्हे जंहिंसां तव्हीं यूरोप ऐं जेके उहे मुल्क जिन मां तव्हांखे सुठो पैसो मिले, जीअं यूके आहे, यूएसए आहे या यूरोप जा मुल्क आहिनि, उन्हनि मां त चाइना में हाणे असांखे एक्सपोर्ट करणी आहे, उते असां लाइ अपॉर्चुनिटीज़ खुलियूं आहिनि, असां लाइ उन्हनि लाइ का रिलीफ न ॾिनी वई आहे। असांखे को बि अहिड़ो रिलीफ ॾिसण नथो अचे जेको हार्टिकल्चर सेक्टर, फ्रूट्स ऐं वेजिटेबल लाइ ॾिनो वियो हुजे, सीड्स में को एॾो ख़ासि को मेजर कदम खयो वियो हुजे। जेके असांजा पाणी जे मामले में बि असांजो इहो गुज़ारिश आहे हमेशह खां वठी त कैनाल्स जी जॻह ते तव्हां वाटर कोर्सिस जेके लाइन अप लाइन करियो, जंहिंसां तव्हांजी तमामु घणी पाणी जी बचत थींदी, तव्हांजा एक्वाफाइज़र बि ख़राबु डिप्लीट कोन थींदा ऐं तव्हांजा जेका वाटर ऐं जेका प्रिसाइज़ एग्रीकल्चर कल्चर आहे, जीअं स्प्रिंकल्स आहिनि ऐं ॿिया तरीक़ा जेके ड्रिप इरिगेशन वग़ैरह आहे, उन्हनि लाइ बि को अहिड़ी या इलेक्ट्रिक एग्रीकल्चर मशीनरी, ट्रैक्टर्स, इन्हनि लाइ बि का अहिड़ो रिलीफ पैकेज जो अनाउंस न कयो वियो। त आउं सम्झां थो त एग्रीकल्चर ते शायदि एग्रीकल्चर मिनिस्टर या जेको बि उते को फेडरल में मिनिस्टर आहे फूड सिक्योरिटी जो, उनखे शायदि बजट में शामिल ई न कयो वियो, एग्रीकल्चरलिस्ट खे त शामिल न कयो वियो। असां मां त कंहिंखे घुराए, जीअं चैम्बर ऑफ कॉमर्स खे घुरायो थो वञे, हिन तरीक़े सां आबादगार बोर्ड, चैम्बर ऑफ एग्रीकल्चर, किसान बोर्ड या जेकियूं आबादगारनि जूं तंज़ीमूं आहिनि, उनखे पुठियनि 2 महीननि में कंहिं बि फोरम ते न घुरायो वियो। असीं का तजवीज़ ॾियूं या असां अगरि तजवीज़ूं लिखी मोकिलियूं आहिनि त उन्हनि जो रिटर्न में असांखे को जवाबु न आयो आहे त बाबा तव्हांजी तजवीज़ बि का मानी रखे थी या उन वज़न रखे थी। त आउं सम्झां थो ज़राअत सां बिल्कुलु माटे जी माउ वारो सुलूक आहे ऐं इहो जेकर जारी रहियो त ज़राअत हिन मुल्क में बिल्कुलु नापैद थी वेंदी हली ऐं हिन वक़्तु बि ज़राअत पंहिंजे आख़िरी साह पसाह खणी रही आहे ऐं हीउ बिल्कुलु डाइंग स्टेजिस में आहे। अगरि हिनखे हींअर वेंटिलेटर्स में हुजण जे करे वॾे रिलीफ जी ज़रूरत आहे, उहा रिलीफ न ॾिनो वियो आहे हिन ज़राअत में। ऐं वरी आख़िरी दफ़ा चवंदुसि, ज़राअत लाइ अॼु जो जेको हीउ बजट हो, इहो हिकिड़ो कारो बजट हो। ज़ुल्फ़िकार यूसुफानी साहब, बड़ी मेहरबानी वांजी। डॉक्टर उमर साहब, आपका भी बहुत शुक्रिया, आपने वक्त निकाला आज की बजट स्पेशल ट्रांसमिशन के लिए। नाज़रीन, बजट स्पेशल ट्रांसमिशन असांजी जारी आहे ऐं मुख़्तलिफ़ गेस्ट असांखे जॉइन कंदा बजट ते। हू जेके मुख़्तलिफ़ एक्सपर्ट्स आहिनि, उहे पंहिंजी राय बि ॾियनि पिया, गॾोगॾु फीडबैक बि ॾियनि पिया त हू बजट खे कीअं पिया ॾिसनि। अव्हां ॿुधो त हीउ जीअं डॉक्टर साहब ॻाल्हि कई त हीउ जेको बजट साम्हूं आयो आहे। انڊائريڪٽ ٽيڪسز تي فوڪس نظر آيو آهي ۽ اهو جڏهن اهڙي سچويشن هجي ٿي ته پوء جيڪا انفليشن آهي ظاهر آهي اها اسان کي نظر ايندي يعني مهانگائي ۾ اسان کي واڌ ٿيندي نظر ايندي. ان کان سواء انهن جو اهو به چوڻ هو ته جيڪي ايڊمنسٽريٽو ميجرز جيڪي ورتا ويا آهن يا جن تي فوڪس اسان کي هن بجيٽ ۾ نظر اچي پيو اهي تمام گهڻا سخت آهن. انهن کي ٿورو فليڪسبل ڪرڻ جي ضرورت آهي ۽ ان کان سواء زراعت جنهن جي ظاهر آهي اسين زرعي ملڪ ۾ رهون ٿا ۽ زراعت جي ڪري اسين موجود آهيون ڊپينڊنس اسان جي زراعت تي آهي پر زراعت سان جيڪا ويڌن ٿي آهي اها ذوالفقار يوسفاڻي صاحب اسان کي ٻڌايو ته هو سمجهن پيا ته هي مايوس ڪندڙ بجيٽ آهي زراعت جي اعتبار کان هو رليف جي وڏي پيڪيج جي اميد رکن پيا ۽ هي سمجهن پيا ته هن جيڪو زراعت وارو شعبو آهي ان کي جيڪو مڪمل نظرانداز ڪيو ويو آهي يا انهن ورڊ يوز ڪيو ته ماٽيلي ماء وارو جيڪو جيڪو سلوڪ ڪيو ويو آهي جيڪڏهن اهو ائين ئي جاري رهيو ته ان جا نتيجا تمام خراب هوندا. اوهان کان اجازت وٺنداسين ٽرانسميشن سان ئي جاري آهي وري اوهان سان ملاقات ٿيندي.